ویور، ایسے سوہݨے پہاڑ ویور شیئر کیتا کرو، اے جیڑھیاں اساں محنتاں کریندے ہیں، نہ سبسکرائب کریندے پئے تے نہ شیئر کریندے پئے۔ اے ݙیکھ سڳدے ہو سرسبز، ہݨ ساݙے کنے پہلے ساݙے بدل اڳوں ہن، ہݨ اساں بدلاں کوں سائیڈ تے چھوڑی ویندے ہیں۔ اے ݙیکھ سڳدے وے، فالو کیتا کرو یار۔ اے ݙیکھو اتھوں دے جیڑھا دکاناں ہن، مارکیٹ ہن، اے تہاکوں ماحول صرف ݙکھالݨ واسطے ایویں چکر ٹورے لیندے ودے ہیں۔ چلو ویور ݙکھا ݙیسوں تہاکوں سارا ماحول۔ اے ݙیکھو اے سڑک جیویں ویندی پئی ہے، تساں سمجھی ودے ہو مطلب گلکی دے پہاڑ ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے ݙٹھے وے ایسے نظارے ہن جو اتھاں ساکوں تاں کھڑݨ the time کائنی، کھڑ کے فوٹو نہیں سے بݨا سڳدے۔ ساکوں ذرا جلدی ہے۔ اے ݙیکھ سڳدے وے، تھوڑے تھوڑے آبادیاں نال نال ہن پیاں۔ اے ݙیکھ سڳدے، ولا اتھائیں ول آسوں ایں راہ دے اتے۔ اے ݙیکھو، اے گڑدو دیوال اجاڑی ہے۔ اے آرام نال پہاڑ ݙیکھو اچے اتنی۔ ماشاءاللہ، تبارک اللہ۔ اے بچے کھڑن اتھے۔ چلے ڳئے تاں رات دا ڳئے، رات دا پچھے نہ بݨدیاں ویڈیو، اندھارا۔ تے جݙاں ولدے پئے۔